اے استاد دوبے مریندا پئے، ݙیکھو، جیویں مستری پلستر دی چھاپ ݙیندن۔ کچے دیواریں دی، کچے کمریں دی اے چس ہے، ٹھڈیاں ہوئیاں۔ ݙیہدے پئے وے، استاد چھاپ ݙیندا پئے۔ اے ٻہوں گھٹ جائیں تے اڄ کل کچیاں دیواراں لبھسن تے گارے تے دوبے۔ پراݨے دور وچ عام تام ہوندے ہن، ونگار ہوندے ہن۔ کتنا تجربہ ہے استاد ایں گارے دے کم وچ؟ کتنا تجربہ ہے؟ تہاݙے کولوں میں کہ کتنے سال تھی ڳئے ہن؟ جی ہاں۔ اے گارے دا کم؟ مستری وی ہے؟ مستری بچپن دا ہے۔ مستری بچپن دے ہیں۔ استاد دوبے مریندا آندے۔ اللہ گھڑمالا مریسی۔ اچھا۔ واہ بھائی واہ۔ قاضی آباد جھنگ روڈ، 13 ٹھیکہ بیٹا۔ اچھا۔ ہاں۔ قاضی آباد جھنگ روڈ۔ لیا۔ لیا۔ 7 بجے تھا ہوئے نا۔ صحیح ہے۔ استاد گھڑمالا مریندا پئے۔ اڳے ہوندیاں ہن ونگاراں، ایویں نا مجید استاد؟ گارا بݨاؤ بھائی، ونگار صحبت ہوندی ہئی۔ اے پاکستان دے وچ تہاکوں اڄ کل ٻہوں گھٹ جائیں تے کچیاں دیواراں تے گارے والے کم۔ ہک تاں مٹی نہیں ملدی، سب توں وݙی وجہ ایہا ہے نا، مٹی نہیں ملدی۔ جی۔ او تاں اساں آکھیے گرمیاں دے وچ وی کمرے ٹھڈے ہوندن تے سردیاں دے وچ گرم ہوندن۔ اے ایویں سمجھو ہک کولر اگر لڳا کھڑا ہوا تاں اے سی کولوں کم ٹپائی کھڑا رہندے۔ صفائی وی ݙیکھو استاد دی ہتھ دی۔ ݙیہدے پئے وے۔ اے استاد گارا پیندا پئے۔ کمرہ پلستر کرنا تے ٻاہروں ٹیپ۔ استاد تے یعنی ٹیپ کرنا ہے، کرنا پلستر۔ اے گارا تیار تھیا پئے۔ ایݙو اے ٹاپی ݙیسن ایکوں، پاݨی سٹیسنس، ݙیہدے پئے وے۔ اے استاد گارا پیندا پئے نے۔ اے کتی ݙینہہ گارا، جیویں آہدے وے بھئی 3 ݙینہہ، 4 ݙینہہ؟ اچھا۔ 2 ݙینہہ ایکوں پاݨی لیندے رہ ڳئے تے ٹائپاں لیندے رہ ڳئے۔ اڄ ہݨ تریجھا ݙینہہ آ رہس۔ او بھوں تاں فجر سٹیا سن ذرا اتوں پئے۔ ایکوں ہݨ پاݨی لئی ویسو، ٹاپی ݙتی ویسو تاں۔ صحیح ہے، صحیح ہے۔ استاد چھاپ ݙیندا پئے۔ گرمی وچ کم اوکھا تاں ہوسی مٹی والا استاد؟ ایویں نا؟ کساݨے آ ڳئے۔ پنج کھٹڑے ہن تے ابھے جیڑھے موٹر ولے۔ اچھا۔ اوں ویلے پھیرا لاوݨا۔ صحیح ہے۔ شام دا لیسے، سویرے 7 بجے لا۔ میں کھٹڑا چا ڳیا۔ بس میں ہک کھٹڑا چیندا آیا، پچیندا آیا، ٻیا بݨیندا آیا۔ اچھا۔ پوری گاݙی کوں انتظار ہے۔ صحیح ہے۔ سویرے میں پہلے آپ پاݨی کھلے ون٘ڄے۔ راتی رات پنج کھٹڑے چھک رکھے نے۔ ہکے ݙیہاڑے سویرے چا ڳیا، او گاݙی یعنی یہ 1:30 بجے انہاں کوں تیار ہاں۔ اچھا، یعنی بدھ والی ٹپدی کھڑی ہے۔ ہاں۔ صحیح ہے۔ اچھا، کھٹڑے وی جو کریندے وے استاد، کھٹڑے وی بݨیندے نے۔ نمبر اپݨا ݙسیسو جو کوئی رابطہ کرے تے جیویں کھٹڑے واسطے۔ پنجاب دے اپݨے رنگ۔ اے دوست ݙسیسو، کتھاں کتھاں اڄاں کچے مٹی دے مکان ہن پئے، گھر ایݙے ہن؟ بلوچستان وچ ہن؟ پورے قلعے ہن۔ اچھا، کچے؟ پنجاب وچ تاں ہݨ نہ ہووݨ دے برابر ہن، الا قلیلا کتھے ہوون تاں ہوون۔ اچھا، بلوچستان وچ اڄاں کچے ہی ہن پئے۔ اتھاں رتی مٹی تاں اوکھی ملدی ہوسی، ہوندی ہے؟ اچھا، کوئی پہاڑی علاقہ جو ہے نا، یکی خاکے والی ہوندی ہوسی۔ اچھا، ملدی ہے؟ اتھاں اگر اے کم ملیا نا، صحیح ہے۔ مستری گیری والے اوزار لُکا رکھدے بنا۔ اے کم ملدا نہیں زیادہ تر۔ ایہو گھر والا؟ ہاں۔ کیوں؟ او کیکوں ݙیندن؟ او پٹھاݨیں کوں ݙیندن۔ او ساݙے علاقے والے کوں نہیں ݙیندے؟ نہیں ݙیندے۔ استاد تݙی دے وچ بھوں پیندا پئے۔ گارے دے سٹیسی، لتاڑی مریسس۔ اے ݙیکھو استاد بھوں سٹے۔ اے ہݨ استاد گارے کوں رلیندا پئے۔ فجر کوں گارا تھیا پیا ہوسی کولا۔ بھلا فجر کوں گارا ݙیسن۔ اے ٹاپی ݙیندا پئے استاد۔ لتاڑ مریندا پئے۔ بھوں وی رلیسی آندا، نال نال مکس کریسی آندا، لتاڑ مریسی آندا۔ ݙیہدے پئے وے۔ ایویں گارا جیلے نواں بݨدے، ݙو ترے ݙینہہ، پہلے ݙینہہ پاݨی زیادہ پیندے استاد، ایویں نا؟ کیونکہ مٹی کوری ہوندی ہے۔ اے وچ کنڈیاں منڈیاں دا ݙر ہوندے۔ نویں پراݨے کوں رلا ݙیسو یا اے یکے کوں استاد رلا ݙیسی، جیڑھا پہلا تیار تھیا پئے، اے ہݨ پاݨی دا ہولے مٹی تے بھوں سٹیندے آندن۔ استاد ہولی ہولی گھر کٹھا کریندا ہوندے۔ اے لتڑ مریندا پیا، ݙیہدے پئے وے۔ جتھاں پاݨی گھٹ ہوسی استاد، پاݨی اتھاں سٹیسی ولا۔ اݙو والی ہوں ٻہوں وݙے سامݨے پئے مٹی پئی، اوکوں رلیسی استاد۔ اے ݙیکھو، اݙے ہݨ پاݨی کھڑا ہے، اݙے سٹیس، اݙے والی کوں اݙے ولیندا پئے، مکس کریندا پئے۔ سیٹیاں دیاں وڑینڈیاں ہولیاں دیاں بھنیندا ہوندے استاد۔ آخر تے جیلے گارے دا اینڈ ہوندے نا، اے وڑینڈیاں ایویں ہولیاں دیاں بھنیندے آندے رہندے۔